کوئی نہیں۔ جو زندگی باقی رہ ڳئی ہے، کجھ قبر دا جوڑ سامان گھنوں۔ سر سٹ چھوڑوں وچ سجدے دے، جݙاں کنیں سݨ اذان گھنوں۔ جو مدنی سئیں فرمایا ہے، کر پورا او فرمان گھنوں۔ نذیر کروں کم نیکی دا، کر راضی رب رحمان گھنوں۔ واہ واہ، خوب ہے۔ ساری زندگی ایویں ڳل ڳئی ہے، چلو ہݨ تاں یار سدھار گھنوں۔ سچے دل دے نال کروں توبہ، نہ کہیں دے کول ادھار گھنوں۔ واہ واہ۔ سچے دل دے نال کروں توبہ، نہ کہیں دے کول ادھار گھنوں۔ جیڑھی زندگی باقی بچدی ہے، اوہا خوشیاں نال گزار گھنوں۔ جتھ نذیر سوہݨے دا ناں آوے، چم لا اکھیاں کوں ٹھار گھنوں۔ اکھ نیویں کر تے ٹریا کر، متاں پووی غلط نگاہ ہے۔ اکھ نیویں کر تے ٹریا کر، متاں پووی غلط نگاہ ہے۔ اے چار ݙیہاڑے زندگی ہے، مک ونڄݨے آخر ساہ ہے۔ کجھ نیک عمل گھن نال ونڄیں، ہئی قبر ݙراکلی جا ہے۔ توں نذیر ݙر اوں ذات کنے، رکھ دل اچ خوف خدا ہے۔ میݙے دل دی روہی پیاسی ہئی، کیتی ہنجواں نال سیراب ہے۔ میݙے دل دی روہی پیاسی ہئی، کیتی ہنجواں نال سیراب ہے۔ ٻہوں مدت توں ٹوبھے سکدے ہن، ہن پاݨی توں بے تاب ہے۔ ونڄ ٻیٹھاں تھل دیاں ٹٻیاں تے، کیتم اپݨا آپ حساب ہے۔ کوئی ترسے پاݨی پی گھنسن، تھیسی ڈھیر نذیر ثواب ہے۔ واہ، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ سئیں جناب نذیر احمد نذیر صاحب کوں سݨدے پئے ہاوے کلام سئیں ماسٹر محمد افضل افضل صاحب۔ وعلیکم السلام۔ پٹھے ظالم زمانے دے دستور ہن۔ پٹھے ظالم زمانے دے دستور ہن۔ بندے ݙردن اتھاں حق الاوݨ کیتے۔ پٹھے ظالم زمانے دے دستور ہن۔ بندے ݙردن اتھاں حق الاوݨ کیتے۔ حق الیندے جیڑھا اوہو ماریا ویندے۔ سچ الیندا نی کوئی جند بچاوݨ کیتے۔ اربیں کھربیں آلے وات پٹی ٻیٹھن، کھس تے حق او غریبیں دا کھاوݨ کیتے۔ بے قصور اتھاں غربا کوں ٹنگیا ویندے، سکھݨا جڳ کوں تماشا ݙکھاوݨ کیتے۔ کوئی نہ کوئی جرم لا تے ڈھکا ݙیندے ہن، ترس کوئی نی کریندا کہیں مجبور تے۔ جݙاں افضل کوئی بے جرم ماریا ونڄے، کیا گزردی ہوسی شودے مزدور تے۔ واہ، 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 واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہک ٻئی مسدس ہے۔ سئیں، بسم اللہ۔ وقت ہا لوگ ٹھردے ہن۔ وقت ہا، پراݨے زمانے دی ڳالھ ہے۔ وقت ہا لوگ ٹھردے ہن ہک ٻئے کیتے۔ ڳالھ برداشت ہݨ تاں کریندا نہیں کوئی۔ سچ ہے۔ وقت ہا لوگ ٹھردے ہن ہک ٻئے کیتے، ڳالھ برداشت ہݨ تاں کریندا نی کوئی۔ دور مطلب دا لوک اتھ نبھیندے ودن۔ دور مطلب دا لوک اتھ نبھیندے ودن، ساتھ سنگت ایویں اڄ نبھیندا نی کوئی۔ سچ ہے۔ خاص طور اڄ غریبیں کوں ٹالیا ویندے، ݙیکھ غربت اتھاں ساتھ ݙیندا نی کوئی۔ ہائے ہائے۔ ٻال بکھے توݨے رو کراہیں سم ونڄن، خبر ہمسائے دی اڄ اتھ رکھیندا نی کوئی۔ کہیں کوں کیا آکھوں افضل سمجھ نی آندی، کون غلط تے کون اتھاں ٹھیک ہے سڄݨ۔ کوڑ سچ دی تمیز اتھاں مک ڳئی ہے ہݨ، ہر کوئی پیسے دی دوڑ اچ شریک ہے سڄݨ۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے ہائے۔ سچ ہے، سچ ہے۔ ہک ٻئی مسدس ہے۔ بالکل، بالکل۔ واہ بھائی واہ۔ ہار تے حوصلہ ٻہہ ونڄݨ کوڑ ہے۔ ہار تے حوصلہ ٻہہ ونڄݨ کوڑ ہے۔ اونکوں ڄلدے ہیں اڄ ول مناوݨ کیتے۔ رسے ہوئے ڈھول کوں مناوݨ والا ہک بندہ کوشش کر کر تے تھکیا ودا ہا۔ ہار تے حوصلہ ٻہہ ونڄݨ کوڑ ہے۔ اونکوں ڄلدے ہیں اڄ ول مناوݨ کیتے۔ یار جیویں منیسی منیندے ہیں اڄ، یار ایہو تاں ہے روح رہاوݨ کیتے۔ جتھاں دل پھس ونڄے جھیڑے چھکدے نی اتھ، ڄلدے ہیں جھیڑے جھڳڑے مکاوݨ کیتے۔ یار دے پیریں ہتھ رکھ تے ٻہہ تھیسوں بس، موقع ݙیسوں نہ اونکوں الاوݨ کیتے۔ یار تیݙا افضل نمھی غیر کوئی، سرخرو سنگت اچ میݙا جانی چا کر۔ ترلے تہوں آ کیتم نہ جو نبھدی ہے چن۔ رس رسے میں مکا مہربانی۔ سید نادر شاہ نایاب بخاری۔ السلام علیکم۔ میݙا مولا کرم دی کر انتہا چا۔ میݙا مولا کرم دی کر انتہا چا۔ واہ، واہ، واہ۔ ایہا کر منظور دعا چا۔ واہ، واہ۔ میں نایاب آقا دا امتی ہاں یا رب، محمد دے صدقے محمد ملا چا۔ واہ بھائی واہ۔